السلام علیکم ورحمۃ اللہ۔ منی دوست عزیزاں، یک مسئلہ یے باز ہنی جست بئیگیں، ہمشی سرا باز بحث بئیگیں۔ سفیر، روسیہ سفیر قتل کنگ و کشگ ترکیہ توکا، ہل ای دین اسلام جائز ہیں؟ اگہ انا، مگوشے انا، ای دین اسلام جائز نہیں، یک مزنیں گناہی، کبیریں گناہی۔ نبی صلی اللہ علیہ وسلم وتی حدیثاں فرمانی، من قتل معاهدا لم يرح رائحة الجنة۔ نبی صلی اللہ علیہ وسلم فرمانی، گوشتے، آ کہ معاہد کشیت، قتل کا، معاہد کئیں کہ مئے و آیانی ملک درمیان کافرانی جنگ، بلے آیاں چی یک مردمی سفیری کہتے، یک مردمی کہتے، پہ مئے اجازت، مئے ملک توکا، مئے حکومت اجازت داتا، ما آئی قتل بکنیں، گوشتا آئی جنت بو نہ لگی بہشت۔ آئی چیا مئے دین اسلام غدر و خیانت حرامی و مزنیں گناہی۔ بلے ما دعا لوٹیں ہمیں مسلمان کہ ای سفیر قتل کتا، ما گوشیں آئی غلط کتا، مسلمانی بیتا، آئی اللہ آئی گناہ ببخشی و آئی بہشت داخل بکن۔ والسلام۔